توجیکان در آینه تاریخ. صحیفه توجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. ادامه صحیفه توجیکان در آینه تاریخ. موافق تحقیقات عالمان و اسبشناسان، رام کردن و رواج یافتن شغل اسبپروری در سرزمین باختر و سغد و خوارزم تقریباً 4-5 هزار سال پیش از این آغاز یافته در آمیزش و هماهنگی با اساطیر و حماسه‌های قدیمی طایفه‌های آریایی و ادای آیین‌ها از نسل به نسل گذشته است. بیهوده نیست که چندی از پادشاهان سلاله پیشدادیان و پادشاهان و سرلشکران سلاله کیانیان در دنباله نامشان نسبه اسب یا خود اسب را دارند. گرش اسب، لهر اسب، گوشت اسب، ارج اسب، جام اسب و دیگر کشورگشایان و تخت‌نشینان. در شاهنامه فردوسی روایت رخش رزماور و قصه های دلانگیز نسلگیری از اسب‌های خوش‌ذات پهلوانان و پادشاهان رخش رستم، شبرنگ سیاوش، شبدیز خسرو پرویز بر رشته نظم کشیده شده است. هنگامی که فردوسی از باب رستم داستان و اسب بی‌بهایش رخش سخن می‌راند، گویا مرغ الهامش به پرواز می‌آید. مصرع‌های شعر جان می‌گیرند، منظره‌های رزم و بزم پیش نظر به جلوه می‌آیند، رنگ‌های مختلف به بازی می‌درآیند. حالت جهان پهلوانان و اسب رمزفهم او خواننده را به وجد می‌آورد. بیایید پارچه را از شاهنامه در نگارش شادروان ساتیم اولوغزاده ببینیم و در پیش نیاگان خلق تاجیک چه مرتبه و منزلت داشتن اسب را بشناسیم. در زابلستان اسب کم نبود، لیکن باز از کابلستان هم یک چند اسبان خوش‌ذات را از پیش رستم گذرانیدند. وی در آنها داغ یا خود تمغه شاهان را میدید. هر اسبی که رستم به پشت آن دست می‌فشرد قطع شده شکمش به زمین می‌رسید. همین طور وی اسبان یک چند گله را سنجید، هیچ کدام آنها به فشار دست او تاب آورده نتوانست. در آخر یک مادیان تیزتکی پشت فراخی فربهسینه کوتاهلنگ میان باریک از پیش او گذشت که دو گوشش را مثل دو خنجر آبدار دشمن راست کرده می‌دوید و یک ذیل یال دراز و قفسش را افشانده بلند بلند شیهه می‌کشید. از پس وی کره‌اش که با قد و بر سورین برابر مادرش بود می‌دوید. رستم به آن تای کمند انداخت، اما گلبان پیر او را باز داشت و گفت: ای مهتر، او را مگیر که مادرش بسیار خشمگین است. پهلوان تای را پیش کشیده نگاه کرد، در وی داغ یا اینکه تمغه ندید. از گلبان پرسید: این اسبی کیست که هر دو رانش از داغ خالی است؟ داغ مجوی، پاسخ داد گلبان، درباره او هر گونه گفتگو است. مادیان با این کره‌اش از کجای آمده به گله من در آمد. کره 3 ساله است، صاحبش کیست من نمیدانم. ما کره را رخش رستم نام نهادیم. مادرش اگر سواری را با کمند ببیند چون شیر به وی در میافتد. با این آچه بچه نمیدانم چه راز پنهانی باشد. تو از این مادیان اژدها کردار احتیاط باش که اگر خشمگین شود و حمله آورد دل شیر و جگر پلنگ را به دندان می‌درد. هر گونه خطر خون رستم را به جوش می آورد و او بی محابات خود را بدین خطر می‌زد. حاضر نیز همین طور شد. وی کمند انداخت، گردن تای به حلقه کمند آمد. همان لحظه مادیان شیهه پرغلغله کشیده سوی پهلوان تاخت. میخواست به دندان سر او را کند. رستم شیروار خروش برآورد. مادیان رمید. پهلوان مشت به سرش زد. اسب یک لرزید و غلتید و باز فوراً به جا جسته سوی گله روان شد. پهلوان با کمند رخش را سوی خود کشید و پشت وی دست فشرد. پشتش خم نخورد. این اسب
аспи савории ман, ба дилаш гуфт Рустам ва ҷаста бар вай нишаст. Аспи гулранг ба тундӣ ҷасту хиз кард, то саворро аз пушташ барафканад, аммо натавонист. «Асми аждаҳост ин», ба завқ омад Рустам ва аз галабон пурсид: «Баҳои инро кӣ медонад? Ба чанд мефурӯшӣ? Агар ту Рустам бошӣ», гуфт галабон, «бигиру бирав». Тасвири рахши Рустам, сиёҳранги сиёвуш, шабдизи Хусрав бо фарру шукӯҳи хоса, зину лаҷоми ороста ва рикобҳои заррину рикобдорони чобукпой, манзараҳои омодагӣ ба шикор бо юзу сагу бозу бошаву саворони пайконфикан, ҳатто лаҳзаҳои пуршавқу шӯри наслгирӣ аз ин аспони овозадор гувоҳи он аст, ки ниёгони мо, чӣ тоҷвару чӣ марди оддии савора, ҳама меҳру ихлос ва эътиқоди хосае ба асп доштанд. танҳо номгӯи зину афзори асп ва садҳо истилоҳи мансуби парваришу нигоҳубини он, ки дар шоҳнома омадаанд, шояд чандин варақро пур кунад. омӯзишу гирдоварӣ ва таҳқиқи аспрез, аспафкан, аспангез, аспист бар ин истилоҳҳои аҷибу хотирмонро, ки аз ҳазорсолаҳо омада дар гӯш чун суруд садо медиҳанд, ба фарҳангшиносону луғатдонон вогузошта ба як нуктаи хеле ҷолиби шоҳнома, аслу насаби рахш ва модари бадхашми вай рӯ меорем. дар шоҳнома омада, ки пеши назари Рустам галаи аспони Зобулистону Кобулистонро мегузаронданд, то аспи дилхоҳе барояш пайдо намояд. оқибат тои модиёне, ки дар тан нишону тамғаи соҳибиятро надошт, ба Рустам писанд меояд. галабони пир ба суоли аскӣ будани ин асп посух медиҳад, ки модиён аз куҷои ҳамроҳи куррааш омада ба гала ҳамроҳ шуд ва чӣ розест миёни онҳо огоҳӣ надорад. муддао аз такрори ривоят он аст, ки номи кишвари нимривоятии Зобул ва шаҳри бостонии Кобул ҳам ба маънои аслӣ ва ҳам ба маънои асотирӣ ба ҳудуди марзҳои Балху Бохтар рост меояд. ногуфта намонад, ки ҳам дар ҳамосаҳои ривоятиву асотирҳои бостонӣ, ҳам дар сарчашмаҳои таърихиву солномаҳои кӯҳан Бохтари қадим, Тахористон ва Хуталон ватани аспҳои хушзод, чобуку даванд ва зебову қавипайкар эътироф шудааст. муаллифони таърихномаҳои атиқа, солноманависони Бобулу Ошур, сайёҳону роҳнавардони кишвари Чин ва ниҳоят таърихнависону воқеанигорони араб дар тавсифи аспҳои бохтарӣ, тахорӣ ва хуталонӣ махсус истода, пайкари рехта, қаду қомати зебо ва чобукию давандии ин аспҳоро чунон ситоиш карданд, ки баъзан аз меъёр гузаштааст. саҳифаи тоҷикон дар оинаи таърих идома дорад.